الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں ہاں جی محمد شہزیب، تساں تک رہے یوٹیوب چینل اپنا کشمیر۔ اج ایک نوی ویڈیو کنی تساں نی خدمت وچ حاضر ہویا۔ میں چلو تساں ویوراں نال نال ویڈیو شیئر کرنے جاں۔ شادی واسطے لگے ہیں، شادی نی تیاری شیاری ہوئی رہی ہے۔ اج مہندی ہے، تے انشاءاللہ اساں تساں مہندی نی پوری دساں ویڈیو۔ انشاءاللہ تساں ویڈیو اچھی لگسی۔ ویڈیو اچھی لگا تاں اساں نے چینل کی سبسکرائب کرو، لائک کرو تے گھنٹی نشانی پریس کرو تاکہ اچھنے آلی نوی ویڈیو تساں تک آسانی پہنچی سکے۔ اساں نال موجود ہے جی محمد عدیل ہور وی موجود ہے، تے کیمرہ مین محمد نعمان، انہاں نال وی تساں نی ملاقات کراساں۔ تے دولہے راجہ ہور وی موجود ہے، اساں نال اوپر کھلتے ہوئے کافی انجوائے کری رہے ہیں جی۔ تے انشاءاللہ تساں نوی نوی چیز۔ جی ناظرین، اساں نال موجود ہے جی اساں نے بھائی ہور، اے وی، تے محمد انیل ہور، انہاں نی شادی ہے، تے محمد سہیل ہور وی موجود ہے، تے انہاں نا ناں ہے جی محمد عدیل، تے محمد نعمان ہور، سب شادی پر آئے ہوئے جی، تے شغل میلہ لگا ہوا۔ تے جی ناظرین، اساں آئے ہاں جی تراڑکھل، بڑے بھائی ہوراں نی دوستی سی تے کیک جا کوئی آرڈر کرنے آستے آئے سے۔ تے میں چلو جی تساں ہی نال دساں، اے ویو شیو چیک کراں۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت بازار بھی ہے، تساں بازار نی بھی تساں ویو چیک کراساں۔ کیمرہ مین گزارش ہے کہ بازار نا ویو چیک کراں۔ بہت اپنے باہر دیکھی ہے جی، آرڈر شارڈر کیتا ہوا، تو گھنٹے بعد آئے ہیں، تے انشاءاللہ تساں نال دساں تساں لبسی۔ انشاءاللہ اساں دی ویڈیو اینڈ تک لازمی تکو۔ جی ناظرین، کافی نیرا شیرا پئی گیا، تے ہن بڑے بھائی ہوریں نی دوستی جاسی، انشاءاللہ او وی تساں اساں دساں، تے اساں نا کیا کوئی سسٹم ہونا، کیا رواج ہونا۔ تے ہن تھوڑی دیر تک جلنے آں جی، تے دوستی کھڑساں، اتھوں پار کھڑساں، تھوڑا جے کوئی 5-10 منٹ لگنے، انشاءاللہ او وی تساں دساں۔ تے اساں نال جڑے رہو، تے اساں نی ویڈیو اینڈ تک لازمی تکے۔